دپان میریج پارٹی خاطر مگر میریج پارٹی تہ آئی پتہ چل پتہ وون چیئرمین منسپلٹی ہند دپن یہ تھو پٹوری خانہ مگر پٹوری خانہ تہ آو تھونے کہ وچ ایم ایل ایس کران رکیشت تاکہ مہربانی کر سہ دین یت توجہ سہ بنائن یت کینہ نتہ کینہ دفتر یہ ہون ونکس بیان مز وہ دی تو یت ان تن پٹوری یت کھیک واریاہ پونس تمہ سات امیک اہلکار 2022 پہ بند 2022 پہ یور نا کہیں آو نہ افسر نہ منسپلٹی افسر تہ آو کہیں آو یوکن یت پرسن خاطر چھنا یت نا یہ بیہان کہیں چھنا رۄپیہِ سارے ضایع تم ونان کم سے کم یت لگمت خبر 60 لچھ 70 لچھ لگمت یت مگر یم رۄپیہِ ضایع فضولس مز کلف 2022 پہ ترٛنوٕنی کمرن دِتھ شیشہ پھٹرٲیِتھ گندگی یپٲرۍ وٕچھو حظ تُہۍ بلڈنگ ہٕنٛز حالات وٕچھو خستہٕ کیاہ چھِ تمہ سات میریج ہال دشی میریج ہال نشی کھانا یت لگمت 25 لچھ رۄپیہِ تُہۍ وٕچھِو کیاہ کوٚرُکھ یتھ أسۍ گٔے ایم ایل اے صٲبس تہِ اکہِ دۄہ اتھ گیا دوٚپُس ژٕ اَنتن یتھ پٹوارِ خانہٕ یتتھ اَسہِ چلے یہِ پریشٲنی ییٚتہِ کٕہٕنۍ چھُنہٕ بوزان یورُک داد بدادٕے چھُنہٕ بوزان کانٛہہ اتھ گیا یہ گوٚو پٹنس سۭتۍ مذاق یتھ بتس پہ نارتھ کشمیر کے پٹن میں ہم اس وقت موجود ہیں. پٹن کا یہ پر محلہ ہے جہاں پہ کمیونٹی ہال آپ میرے پیچھے دیکھ سکتے ہیں. لاکھوں کا پیسہ اس کمیونٹی ہال پہ لگا مگر تصویریں جو ہے اس کمیونٹی ہال کی وہ بیان کرتی ہے 5/12/2022 میں اس کمیونٹی ہال کی جو ہے انوگریشن ہوئی مگر اس کے بعد اس بلڈنگ کی کتنی خستہ حالت ہے اور لوگوں کا پیسہ کیسے ضائع ہوا ہے وہ بھی ہم آپ کو دکھاؤں گا. اس کے اوپر تالے حالانکہ 3 کمرے یہاں پہ بنے ہوئے اور تینوں کمروں پہ اوپر تالا چڑھا ہوا ہے اور لگتا ہے کئی مہینوں سے یہ تالے کھلے نہیں ہیں. یہ آپ دیکھیے یہ حالت کیا ہے اور یہ تالے حالانکہ اس کے اوپر چڑھے اور میں آپ کو یہاں سے بھی دکھاؤں گا اوپر خستہ حالت کیا ہے اس بلڈنگ کی. چھت کی بھی اس کی حالت کتنی خراب ہے. دیکھیے اس بلڈنگ کی حالت کیا ہے کتنی خستہ حالت ہے. یعنی کہ 2022 میں اس بلڈنگ کی انوگریشن کی گئی اور کمیونٹی ہال ہے اور یہاں پہ اس بلڈنگ کی طرف کوئی بھی دھیان نہیں دیتا. لاکھوں کا پیسہ جو ہے وہ لوگوں کا ضائع ہوا. اور یہاں پہ بھی آپ دیکھیے اگر تھوڑا کیمرہ مین آگے بھی دکھا پائیں اس کی کتنی خستہ حالت ہے. اس بلڈنگ کی لاکھوں کا پیسہ اس میں لگا ہے. شیشے بھی اس کی ٹوٹے ہوئے. اس بلڈنگ کی کتنی خستہ حالت ہے. لگ ہی نہیں رہا ہے 2022 میں اس بلڈنگ کی انوگریشن ہوئی ہے. اگر صاحب اپنے لاکھوں کا پیسہ لگایا ہے تو یہاں پہ کس لیے یہ پیسہ اتنا انویسٹ ہوا ہے. اس کمیونٹی ہال کی حالت کیا ہے. شیشے سارے ٹوٹے ہوئے ہیں کھڑکیاں بکھری پڑی ہوئی اور یہ آپ دیکھیے جگہ جگہ پہ آپ دیکھیے 2022 میونسپل کمیٹی پٹن نے اس کے اوپر لگایا ہے مگر اس بلڈنگ کی خستہ حالت یہاں پہ کوئی بھی. حالانکہ اوپر بھی دیکھ لیجیے آپ کریک کتنے پڑے ہیں اس بلڈنگ کے اوپر اور یہ آپ دیکھیں اس کی حالت کیا ہے. اب سوال یہ ہے کہ اگر آپ نے لاکھوں کا پیسہ لگایا ہے یہ کس لیے لگایا گیا ہے. اگر یہاں پہ کسی کو بیٹھنا نہیں اگر یہ بلڈنگ بند ہی رکھنی ہے تو لاکھوں کا پیسہ آپ نے کس بات پہ خرچ کیا ہے. اس بلڈنگ کا فائدہ کیا ہے عام لوگوں کو نہیں ہے. یہ بلڈنگ بند پڑی اندر ہم نے آپ کو دکھایا تالے کیسے چڑھے ہوئے. یعنی کہ لاکھوں کروڑوں کا پیسہ جو ہے ایسے ہی ضائع ہوا. یہ ڈھانچہ تو بنایا گیا ہے مگر صاحب یہ تو بتائیے ڈھانچہ کس لیے آپ نے بنایا. 2022 میں یہ سٹرکچر بنایا گیا میونسپل کمیٹی پٹن کی طرف سے. ہون پتہ یپر بہران پکنس یہ دپان میریج پارٹی خاطر مگر میریج پارٹی تہ آئی پتہ چل پتہ وون چیئرمین منسپلٹی ہند دپن یہ تھو پٹوری خانہ مگر پٹوری خانہ تہ آو تھونے کہ وچ ایم ایل ایس کران رکیشت تاکہ مہربانی کر سہ دین یت توجہ سہ بنائن یت کینہ نتہ کینہ دفتر تاکہ لوکن واتہِ فٲیدٕ امہِ سۭتۍ. کۭتیاہ ٹایمہِ پٮ۪ٹھ چھُ یہِ بنٛد. یہ 2022 پہ بند 2022 پہ یور نا کہیں آو نہ افسر نہ منسپلٹی افسر تہ آو کہیں آو یوکن یت پرسن خاطر چھنا یت نا یہ بیہان کہیں. لُکن کۭژاہ پرابلم یہ ژھۄٹھ دبا آسان ہوٗنۍ چھِ آسان. سکول بچہ بہران یپر پکنس یہ گوٚو ییٚکیٛاہ خدا ڈگری کالیج یہ سامنے یہ مسجد شریف یپر بہران پکنس یہ ہوٗنۍ کیازِ یہ آسان ژھۄٹھ یم بچہ وچہ بہران یپر پکنس تاکہ أسۍ چھِ گزٲرِش کران حکومتس تم کرن دِن یتھ توجہ یس وچھن کیا حالات بن یتھ کیا بناون کُس دفتر بناون مہربانی کر سُہ گژھن بناون. شکریہ. تۄہہِ چھو باسان لُکن ہُنٛد لچھِ بوٚد رۄپیہِ چھِ ضایع گوٚمُت. چھِنہٕ حظ یِم رۄپیہِ سارے ضایع تم ونان کم سے کم یتھ لگمت خبر 60 لچھ 70 لچھ لگمت یتھ مگر یم رۄپیہِ ضایع فضولس مز تاکہ أسۍ چھِ گورمنٹس اپیل کران وہ بنٲیِن یتھ کینٛہہ دفترن اگر بناونس ییٚتٮ۪تھ بیہان پٹوٲرۍ خانہ اگر بناوان پٹوٲرۍ خانے تھٲینس. بلڈنگ چھِ شیٖشہِ پھٕٹمٕتۍ ییٚتہِ چھِ بُرٕ حالت. وٕچھو یپٲرۍ یپٲرۍ کیاہ چھِ بلڈنگ حالات خطرناک. کلف 2022 پہ 3 کمرن دِتھ شیشہِ چھِ پھٹرٲیِتھ گندگی یپٲرۍ وٕچھو حظ تُہۍ بلڈنگ ہٕنٛز حالات وٕچھو خستہٕ کیاہ چھِ. کرو حساب 22 23 تو 24 3 ؤری گئی بنامچ 3 سال ہو گئے اس کو 50 میں ونکس چلان 50 ژوٗرِم ؤری. اوپن ہوتا ہے لوگوں کے. نہ کبھی بھی نہیں اس کو زبردستی ہم نے دروازہ بند کروایا تالا لگوایا کیونکہ یہاں کتے جا رہے تھے اندر. یہ واریاہ باتھ روم مسجد شریف برونٹ کن سہ واران وجار یہ ہون ونکس بیہان مز
वो जी तो यथ अन तुम पठवरी पठवरी खान ये पठवरी खान बनमस बिल्डिंग बनाया तम साथ मैरिज हाल दशी मैरिज हाल नशी कह यथ कोर बुरा कमो ये बनाया नोटिफाइड वालो टाउन वालो बनाया तम साथ आज क्या मगर न कोरुक हो तो न कोरुक ये बिल्डिंग खस्ता हालत योर तुम कहें कहें ये वुचन पटन सत गो मजाक लच बदल रपी गो जाय मजाक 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 ये तम दो दपा ये लग 15 लाख रुपये तुम वो क्या करुक ये चीख वारिया पोस तम सात अहलकार पस दान रोब क्या कोरहस क्या कोरहस अस गई SDM अक दो गई MLA सबस अक दो अद क्या दोस्त अन पठवरी खान ये अस चले ये परेशानी ये कहीं बोजान योर दाद बेदाद बोजान कह अद क्या यह गो पटन सत मजाक ये बुथिस पे प्रॉब्लम दपान गंद हून वह अगर तुम 10 मिनट ब्रोट ये लग भग 4 डीमो त्रिमित म्यूनसिपलिटी वालों और अना डोवान डोवान त्रा ये ब्रोट कन योर कन मस्जिद शरीफ योर कन हमसाय योर लच बद रुपये लगे अम सवामस फायदे वातन अवामस कह चीज वोत कहें फायदे वोत कहें नुकसान गो फायदे वोत कहें सारी गंद यत MLA सबस नश गई गई बेदर सबस बेदार सब क्या वन बेदर सबन दोप मे कर ये बत कत अमिश अन वुचन अनो वुचन इंशाल्लाह कह ना कह डिपार्टमेंट अत अस वन तान पटवरी खान अत फिलहाल 3 वरी पे कहें बिल्कुल कुलुफ कोर्मुत सह ओतर ये हून और आसान बत वुच यूत एक दो जमा तमो नी फोटोग्राफ तक तुम सत तम सात ये बत ये रईत बत ये हून अंद अंद अस पे गो तम हून चलरावन अत तुल तमो ये फोटो वोटो लुकन पोश सोरी जाय गोमुत जाय गोमुत 100% 100% जाय गोमुत मैंने आपको इस बिल्डिंग का पूरा स्ट्रक्चर दिखाया। ये स्ट्रक्चर कितना खराब हुआ है। 2022 यानी कि 3 साल पहले ये स्ट्रक्चर बनाया गया, जिसका पैसा जो है वो वेस्ट होते हुए दिख रहा है। 3 सालों से लोगों का ये इल्ज़ाम है, 3 सालों से इस पे ताला चढ़ा हुआ है, यहाँ पे गंदगी होती है, लोगों को काफ़ी ज़्यादा सफ़र करना पड़ता है। बिल्डिंग की हालत क्या है, ये बिल्डिंग खुद अपनी दास्तान बयां कर रहा है। साहब, अगर आपने लाखों का पैसा लगाया, किस लिए लगाया? अगर अपनी इतना बड़ा स्ट्रक्चर तैयार किया, ये किस लिए किया? 3 साल से इस बिल्डिंग के ऊपर ताला क्यों है? इस बिल्डिंग की इतनी खस्ता हालत क्यों है? इस बिल्डिंग को कोई देख क्यों नहीं रहा? आपने बनाया तो बनाया किस लिए? अगर इस बिल्डिंग की इनॉग्रेशन हुई है 5/12/2022 में, ये बिल्डिंग तामीर की गई है और इस बिल्डिंग की हालत मैंने आपको दिखाई, कितनी खस्ता हालत है। ताले दरवाजों पे चढ़े हुए हैं, शीशे टूटे हुए हैं, इस बिल्डिंग की काफी ज्यादा खराब हालत है। लोगों का इल्जाम यह है कि पटन की आवाम के साथ मजाक किया गया है। ये कम्युनिटी हॉल बना के, जो कम्युनिटी हॉल पिछले 3 साल से बंद है। साहब, ये तो बताइए फायदा क्या है? आज इस बिल्डिंग की काफी ज्यादा खस्ता हालत है। कैमरामैन आशिक हुसैन के साथ उबैद मलिक, अर्ली टाइम्स के लिए, पटन से।